السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا تھی ڳئے، واپسی دا سفر ہے تے اینجھے ویلے میں تہاݙے نال کریندا ہونا راجدھانی دی کہاݨی شیئر۔ اڄ دی راجدھانی دی کہاݨی کیا ہے؟ کیڑھیاں وݙیاں خبراں ہن جیڑھیاں اڄ قومی میڈیا دے اتے، ڈیجیٹل میڈیا دے اتے ہیڈ لائنز ہن، ڈسکس تھیندیاں پئن۔ میݙے نال نال رہو، حال حویلا وی کریندے ڄلوں تے تہاکوں خبراں وی ݙیندے ڄلوں۔ اڄ دی سب توں وݙی خبر تاں جیویں تہاکوں میں سویرے ݙسیا ہئی، او 190 ملین پاؤنڈ کیس ہا۔ اڄ اوں کیس the فیصلہ تھیوݨا ہا، جیڑھا ہک واری ول مؤخر تھی ڳئے، تریجھی دفعہ۔ 18 دسمبر کوں جج صاحب نے فیصلہ محفوظ کیتا تے تاریخ ݙتی ہئی 23 دسمبر دی۔ 23 دسمبر کنے پہلے ہی خبر آ ڳئی کہ ہݨ اے فیصلہ 23 دسمبر کوں نہ، 6 جنوری کوں سݨایا ویسی۔ 6 جنوری آئی تے 6 جنوری کنے پہلے ٻی تاریخ آ ڳئی کہ ہݨ اے فیصلہ 6 کوں نہ، بھل 13 جنوری کوں، یعنی اڄ سݨایا ویسی۔ اڄ جج صاحب پہنچن عدالت دے وچ، 8:30 وڄے خبر آئی ہے کہ جج صاحب اڈیالہ جیل راولپنڈی دے وچ پہنچ ڳئے تے انتظار کریندے پئن ملزمان دا تے ملزمان دے وکیلیں دا۔ 9:30 وڄے تک تاں جج صاحب نے بھالا گھدے، اوندے فوراً بعد اے آکھ کے جج صاحب چلے ڳئے کہ نہ ملزم پیش تھئن، نہ وکیل پیش تھئن۔ وکیل تے ملزمان دی موجودگی دے وچ فیصلہ سݨایا ویسی۔ لہذا کیس دی اڳلی تاریخ جیڑھی ہے، او ہݨ 17 جنوری مقرر کر ݙتی ڳئی ہے، یعنی جمعے دے ݙینہہ۔ ہݨ جمعے دے ݙینہہ فیصلہ آندے، نی آندا، کیا فیصلہ آندے، اے ہݨ جمعے آلے ݙیہاڑ پتہ لڳسی۔ اے ہئی راجدھانی دی کہاݨی، جیڑھی اڄ اسلام آباد دے وچ ڈسکس تھئی ہے۔ تے ہک جیڑھی ٻی خبر اڄ آئی ہے، او وی اہم خبر ہے۔ او ہے پاکستان تحریک انصاف تے حکومت دے درمیان مذاکرات دا تریجھا دور تھیوݨا ہا۔ اوندے حوالے نال وی اپڈیٹ آ ڳئی ہے کہ حکومت تے تحریک انصاف دی جیڑھی مذاکراتی کمیٹی ہے، او 15 جنوری کوں ہک واری ول مل ٻاہسی۔ اسپیکر ایاز صادق ایں میٹنگ دی صدارت کریسن تے پی ٹی I اپݨے تحریری مطالبات پیش کریسی، جیڑھا پہلے اجلاس وچ انہاں نے پیش کرݨے ہن تے حکومت ڈیمانڈ کریندی آندی ہے۔ اے ہݨ 15 کوں پیش تھیندے، نی تھیندے، اے ڳالھ جیڑھی ہے وزیر اعلیٰ پنجاب مریم نواز جیڑھا ہے، اڄ ہک تقریب دے وچ خطاب کیتے بہاولپور وچ ونڄ کے۔ اتھاں انہاں باقاعدہ عمران خان دے خلاف ڳالھیں کیتن۔ اے آکھے نے جو جلاؤ گھیراؤ تے تشدد تے اکساوݨ والے جیڑھے ہن، او ملک دے خیر خواہ کوئے نی۔ ظاہر ہے، انہاں دا اشارہ عمران خان دی طرف آ، پاکستان تحریک انصاف دی طرف آ، جیڑھی سمجھ آوݨ والی ڳالھ ہے۔ انہیں آکھیا جو کوئی پاسبان کݙہیں اے نہیں کر سڳدا جو اپݨے ہی ملک وچ بھا لا ݙیوے۔ کوئی پاسبان ݙوجھے صوبے چوں آ کے دارالحکومت تے حملہ نہیں کر سڳدا۔ سیکورٹی اہلکاریں کوں پوائنٹ بلینک رینج نال گولیاں مار کے ختم نہیں کر سڳدا، مار نہیں سڳدا۔ اے ہک قسم دی ڳالھ جیڑھی ہے اڄ مریم نواز نے کیتی ہے، طلبہ نال خطاب کریندے پئے ہن۔ انہاں طالب علماں کوں درخواست وی کیتی ہے جو او کہیں دے بہکاوے اچ نہ آون۔ نوجوانیں دی ریڈ لائن جیڑھی ہے او پاکستان ہونی چاہیدی ہے۔ اڄ 190 ملین پاؤنڈ کیس دے فیصلے دے بعد جیڑھا ہے رد عمل وی آئے، ٻہوں سارا رد عمل ٹی وی چینلاں نے وکلا دا وی کیتے، صحافیاں نے وی تبصرے تجزیے کیتے۔ تے چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر نے وی میڈیا نال گفتگو کیتی ہے۔ انہیں آکھیا جو ریفرنس دا فیصلہ نہ آوݨ کہیں ڈیل دا نتیجہ کوئی نہیں۔ عمران خان دے خلاف القادر ٹرسٹ کیس the جیڑھا فیصلہ ہے، اے سیاسی کیس ہے۔ ایندا فیصلہ وی ایں ڳالھوں نہیں پیا آندا کہ ایکوں سیاسی پوائنٹ سکورنگ واسطے استعمال کیتا ویندا پئے۔ فیصلہ انصاف تے تھیا تاں عمران خان صاحب جیڑھا ہے، او باعزت بری تھی ویسن۔ جیویں عمران خان صاحب دے باقی کیس ختم تھی ڳئے، اے کیس we ختم تھی ویسی۔ ایں کیس the وی فیصلہ اوہو ہوسی جیویں پہلے کیسیں دا فیصلہ آئے۔ تے اڄ سلمان اکرم راجہ نے وی گفتگو کیتی ہے۔ انہاں نے آکھیا جو مذاکرات تے مقدمے دا آپس دے وچ کوئی تعلق کائنی، اساں کہیں قسم دی کوئی ڈیل نہیں کریندے پئے، جمہوریت تے انصاف واسطے ڳالھ مہاڑ کریندے پئے ہیں۔ کہیں دی آسانی تے آسائشاں اساں ہرگز نہیں پئے منگدے۔ اے ڳالھ بیرسٹر گوہر نے کیتی ہے اڄ۔ وزیر اطلاعات عطا تارڑ وی اڄ باقاعدہ بیان ݙتے تے آکھے جو بانی پی ٹی I Imran Khan صاحب تاخیری حربے استعمال کریندے پئن تے انہاں نے ایں معاملے دے وچ پی ایچ ڈی کر رکھی ہے۔ 190 بلین پاؤنڈ کیس the فیصلہ اڄ سݨایا ونڄݨا ہا تے اڄ او ڄاݨ ٻجھ کے عدالت وچ پیش ہی نہیں تھئے۔ ایں ڳالھوں عدالت نے اڄ فیصلہ وی نہیں سݨایا، ظاہر ہے۔ بیرسٹر ہک قسم دا بیرسٹر گوہر دے بیان دا جواب ݙیندے پئن۔ طلال چوہدری وی آکھیے جو بانی پی ٹی I Imran Khan دی سزا جیڑھی ہے او نوشتہ دیوار ہے، او کہیں صورت وچ وی سزا توں بچ نہیں سڳدے۔ اوپن تے شٹ کیس ہے۔ عمران خان شہزاد اکبر دے ذریعے پس پردہ رابطے کر کے کرپشن کیتی ہے، اور اے کرپشن جیڑھی ہے ہر کہیں ݙٹھی ہے، ہر کہیں دی اکھیں ݙٹھی ہے۔ اڄ چیف جسٹس پاکستان وی سپریم کورٹ کور کرݨ والے صحافیاں نال گفتگو کیتی ہے۔ انہیں اے آکھیے جو سپریم کورٹ دا ہر جج جیڑھا ہے آزاد ہے۔ ہݨ او وقت گزر ڳئے جݙاں جج ہک ݙوجھے دے خلاف پوزیشناں گھندے ہن۔ تمام ججز آپس دے وچ بھرا ہن تے ایں ڳالھوں جیڑھا ہے وقت دے نال نال چیزاں ٹھیک ضرور تھیسن۔ کہیں ساتھی یا دوست دے اتے میں اپݨی رائے مسلط نہیں کریندا۔ میݙی رائے ہے جو مشترکہ سانجھے وزڈم دے نال اڳوں تے ودھݨا چاہیدے۔ مقدمات دی وجہ نال عدالت کیتے پچھلے 3-4 سال جیڑھا ہے ٻہوں سخت ہن۔ چیف جسٹس بݨݨ دا فیصلہ اتنی جلدی تھئے جو حلف برداری واسطے میں نواں سوٹ وی نہیں خرید سڳیا۔ انہیں آکھیا جو سپریم کورٹ ہک ٹائٹینک ہے، اساں ایکوں وٹا نہیں سڳدے، تبدیل نہیں کر سڳدے۔ اڄ ملٹری ٹرائل کیس the military trial case دی سماعت وی ہئی، جیندے وچ ججاں نے ریمارکس ݙتن۔ آئینی بینچ دی طرفوں ریمارکس ہے جو عدالت دے اندر الگ بینچ کیویں بݨایا ونڄ سڳدے۔ اے عدلیہ دی آزادی تے اختیار دے شقیں توں متصادم ہے۔ جسٹس سید منصور علی شاہ، بلکہ ہاں، آئینی بینچ دے ریمارکس نہ ہن، اے جسٹس سید منصور علی شاہ جیڑھا ہے، ہک کسٹم ایکٹ دے حوالے نال ہک کیس دے دوران سماعت کریندے پن، اے ڳالھ انہاں نے کیتی ہے۔ انہاں نے آکھیا کہ معاملہ آئین دی تشریح دا ہے۔ موجودہ آئینی انتظام دے تحت ایں بینچ کوں اے حق حاصل کوئی نہیں کہ او ایں معاملے تے اپݨی رائے ݙیوے۔ آرٹیکل 191 اے دے ذریعے عدالت توں دائرہ اختیار کھسیا ڳئے۔ سوال اے ہے جو کیا اساں دائرہ اختیار واپس گھن سڳدے ہیں؟ عدلیہ دی آزادی دا سوال ہے۔ پہلے ایں معاملے کوں ݙیکھسوں۔ کیس دی سماعت 15 ݙینہہ واسطے ملتوی کر ݙتی ڳئی۔ اے ہک اہم اڄ ملٹری ٹرائل کیس we اڄ ہا، اوندے وچ وی ججاں نے اہم ریمارکس ݙتن تے باقی معاملات وی چلدے پئن۔ اڄ جیڑھا سرینا چوک انڈر پاس بݨدا پیا، اوکوں وی کجھ دیر واسطے کھولیا ڳیا، ول بند کر ݙتا ڳیا۔ پہلے اے آکھیا ڳیا کہ 5 ݙینہہ بݨ ویسی، کھول ݙتا ویسی۔ کھولیا ضرور ڳئے، لیکن چیئرمین سی ڈی اے تے کمشنر اسلام آباد اپݨیاں گݙیاں گزارن، کم کار دا جائزہ گھدے تے اوندے فوراً بعد اوں روڈ کوں ولدا بند کر ݙتا ڳئے۔ سویرے ویندی واری تہاکوں ݙسیسوں راجدھانی دی کہانی وچ کہ انڈر پاس کھلدے، نہیں کھلدا، کݙاں تک کھلݨ دی توقع ہے۔ اے ہے اڄ دی راجدھانی دی کہانی۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن تہاکوں سوائیں ݙیسوں۔ ویندے ویندے روز دی ارداس کہ میݙے ولاگ کوں شیئر لازمی کرائیں۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں میݙے چینل کوں وی سبسکرائب کر گھنو۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی کمنٹ the option ہے، لائک the option ہے، شیئر the option we موجود ہے۔ ایکس دے اتے وی اگر تہاݙی رسائی ہے، VPN نال ایکس چلا پئے سڳدے ہو، تاں اتھاں وی اے ولاگ شیئر تھیندے۔ اتھاں وی تساں کمنٹ وی کرو تے لائک we کرو تے ری پوسٹ وی کر ݙیو۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔